سلام طعني هبل إذا خبركم من فتوات تخططت مدب سابوين تايمس لمون كم تلمودنا الساعة زحرنا لكم حصرتنا ونون زبرنا مزينات حزنا لكم مسينا لنا نسنا مكتلكم نعدم فلمعك عندنا تطمنا باكم كدبل بجنرال عبد الفتاح البرهان زمرح سراوي السودان دمع عوت دا تقونا صفك أصيل يركبه بزرزر نملكته قد يخون يوم أسمر زعت وغازيتنا ستالين قبر سلاسي بوغن منغستي إرتراز توسد سقمتي أزرار بخوين يركب تسقمتي نبوز حزق الرميو حبيركم ننصنحوك السمع وزقبا قد يوم ጌታቸው ረዳ ካብ ትግራይ እንትወጽእ ፈተና ቀትለ ተፈጺሙን ንዝበሉ ሓበሬታ ኣብ ኬላ ነይረዝበለ ሓደ መንእሰይ ዝሃቦ ኣዘራራብ ምላሽ ከዓ ምሳና ምስት ጸንሑ ብዝርዝር ናባኹም ዝበጽሕ ጉዳይ ክኸውን እዩ ሓቢርኩምና ጽንሑ ኣምባሳደር ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ኤርቪን ማሲንጋውን ኣብ ሽረ ዘለዎ ጸንሒታ መልኬትና ነካፍለኩም ሓበሬታ ከልወና እዩ ላይክ ኮሜንት ሼር ሰብስክራይብ እንዳገበርኩም ንምድለውና ንስቃብ ፍጻመ ብምጽናዕ ክትከታተሉን ዕድም ሰናይ ጸንሒት سراوي السودان أب درمان سفيح عوتا مسكيبو ببريزيدنت العراي بيت مكر السودان جنرال عبد الفتاح البرهان زمرح سراوي السودان أب كبابي درمان سفيح عوت كم زمزقبيو ستجلس أب دو درمان نايم وداتا نقطة خصوصها بدقف RSF سنبرا أو رجاء الصلاح باستفنو متنا سفيح متقعتي أفتحت قدر سراوي السودان كود كم زخالي استجلس سراوي السودان نسومن بزكايدو تعوق نال صلاح أب قدر كم زعلة مع خنزينا السودان تريبوني سبسب باز مخنات دما كللات كارتومن وايت نايل مولو بمولو أبتحت قدر سراوي السودان كأتوا كم زغالة مع خنازينا علمنا ون بسفحو اندات سبسباير كبا كابزي بتوسخي سراوي السودان نليبيا تشادن سودانن التدابوب استراتيجيكاويت كتما واد التور أبتحت قدر كوعل كم زغالة ون اندات جلس سنحيوم سراوي السودان عبك روعوان يسالتو بزلو سفحو التحضرو فرطات بركز ولو كللات مقصارو قاصيل يركم سودان اب وان كينات تግራይ ካብ ትግራይ ዝተመዛበሉ ልዕሊ 70,000 ዝኾኑ ወገናት ዝዕቆቡላ ሃገር ምዃና ዝፍለጥ እዩ زلاق مفتح تمزابلتي بحصوص ناب مربتهم كملسو مقباري لهم أمباسادر أمريكا بإثيوبيا إيرفين ماسينغام أب مأخل معقوبي تمزابلت شرماي دومو عدوة زكايدو اتم أمباسادر أب عدوتهم محزن كونتات تمزابلتي كم زتعذبون أمريكا تقورو زل حقزون كتقصللو حبيرهم اللهم ازغن زلاق مفتح يخونن اتزلاق مفتح تمزابلتي بحصوص ناب مربتهم كملسو مقباري كبلون وزيغم حبيرهم اللهم اتم تمزابلتو ون قومتي تردأت زيخونس ناب مربتهم تملسهم صريحهم كنبرو لعولة دليت كم زلوهم قليصهم ليك ولز قليصوتهم أمباسادر نازل متقبار دماك نصرحنا كبلو قليصهم اللهم نازل مسارت بمقبار دماك قدامنت النهز بمحابة عبا كيدي من بلاست مزابلتن متقبار وعلى بريتوريا أدهيبهم مسكزيام من محدار تقرين لعلو تمرار حسراوي تقرين ودبح وحات الزاتين لنا كبلون وسيقهم اتهم أمباسادر تقيصهم اللهم مخت البريزيدنت قزيام من محدار تقرين اي تعاماني الأسفة بوغنم اتزاتك عند تخرطو قداي تمزابلت زدهبا كم زنبره وسيخم حبيرهم لهم تمزابلتين ناب مربتهم مملاسك عندي مفتحي كم زقنا كسع زملسو زد اللي مسرتاوي حجزات جنه يحاصرهم كم زلو بتأميت بزحات تمزابلتي يموتوا كم زلو زتين لنا كبلون اي تعاماني العصفة عبت زنبره مدرخه وسيخم تقيسهم لهم جزياو من محدار تقرأي قدمي هيدا الدقائق نابز زرقوح مجلسي كنسجر عبز حلف عربي شو منتج جنبت كل تشان 10 شعاتنا عم تمرت بعض قصص رجز مع خلاي بيت فرد زوبع مقالة عبد قتلتنا استزور حفظ عمل كيتو عبز زعلو مجابية تخيل سرعة دينت بحيل تربي الشكوك وارس كيلو يوم لما جنبت 10 دخلتها كل تشان 10 شعاتنا عم تمرت بعض قصص رجز دمم مع خلاي بيت فرد زوبع مقالة ناي شعاتين كفلك تماتات عبي تفرني تفتيرو بزلو سقات
ምክንያት መፍትሒ ክሳዕ ዝግበረሉ ግልጋሎት ዳይነት ጠጠው ከም ዘብላ ኣፍሊጠን ኣለዋ እዚ ከም ዝኣመሰለ ስርዓት ዝህውኽን ኣብ ውሽጢ ቤት ፍርዲ ዝተፈጸመ ናይ ዕስለት ተግባር ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ተቐባልነት የብሉን ጥራሕ ዘይኾነስ ኣብ ልዕሊ ትካላት ፍትሕን ስርዓት ዳይነትን ትግራይ ዝፍጸም ዘሎ ቁሉዕ ጥቃት እዩ እዚ ከዓ ሕግን ስርዓትን ይዘናሹ ኣብ ህውከትን ዕግርግርን ዝተሸመመት ጉልበተኛ ዝዕንድሩላ ትግራይ ክትህሉ ዝድርኽ ሓደገኛ ተግባር እዩ ጊዜያዊ መምሕዳር ትግራይ ነዘጋጠመ ጥፍኣትን ኣብ ልዕሊ ስርዓት ዳይነት ዘንጸላሎ ሓደጋን ብዘላቕነት ንምፍታሕን ሰሞያ ፍትሕን ዳይነትን ውሕስኖም ተሓልዩ ስርሖም ብኣግባቡ ክፍጽሙ ዝኽእሉሉ ኩነታት ንምፍጣርን ኩሉ ዘድሊ ከም ዝገብር እናረጋገጸ ነዚ ብ8 ጉንበት 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ዘጋጠመ ኩነታት ፈጠርቲ ኣጻሪ ናብ ሕጊ ዘቐርብ ኮይኑ ናይቲ መጽራይ ውጽኢትን ውሳነን ተፈጻምነቱ ልዑል ትኹረት ሂቡ ከም ዝከታተሉ ውጽኢቱን ንህዝቢ ዕላው ከም ዝገብር የፍልጥ ክብል ቤት ጽሕፈት ፕሬዝደንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ሎም ዓንቲ 12 ጉንበት 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ኣብ ዘውጽኦ መግለጺ ጠቂሱሎም ነበር ፕሬዝደንት ጊዜያዊ መምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ካብ ትግራይ እንትወጽእ ገጢሙን ንዝበሎ ማሕለኻ ኣመልኪቱ ኣዘራራብ መብርሂ ሂቡ ምንባሩ ዝከር እንትኸውን ነዚ ጉዳይ ተታሒዙ ኣይተ ጌታቸው ረዳ ካብ ትግራይ እንትወጽእ ኬላ ኣሕሊፉ ንዝበሎ ተግራዋይ ተጋዳላይ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ተኣሲሩ ይርከብ ክብል ንዝሃቦ ሓበሬታ ምላሽ ተዋሂቡሉ ይርከብ ብፍላይ ኣብቲ ኬላ ሓላው ኬላ ዝነበረ መንእሰይ ተጋዳላይ ነዚ ጉዳይ ምላሽ ሂቡሉሎ ጌታቸው ረዳ ዝሃቦ ርእቶን እሱ ዝሃቦ ምላሽ بسفيحو أزرار بقين يركب كتسمعوا يعدمكم ياو تمعلت السام نحنا ياو بمرحتنا بقرا مرحتنا دلو كبروفيسور عبد عزازي تزاز توهيبه نغو خيلا تقبر لك توهيبه كيلا وصينه كاوغن افت خيلا نغيتاچو ردا حزو زي خونه نيرس زخونه كل غزي فتشان غبينا افت خامس ድንገተኛ ፍተሻን ገበይና ክላሽን زي حقاو تزاري اطوار سدت ناي سدت ناي مناسي سدت نسون قاصرن بقى نوصينا كل غزي نوصينا አጋጣሚ ኮይን ትሽዕ ማዓልት ከዓ ንና ተኣዘዝኩ ኣነ ምን ኮም ይኒሩ ወይን ጌታቸው ረዳ ክትሕዝኻ ወይን ሓደ ሰብ ክትሕዝኻ ይኮነን ነርት ኣነ ተኣዘዝኩ ትእዛዝ ማለት እዩ ከም ኮይኑ ያው ቅድሚ ጌታቸው ረዳ ምውፁ ካልኦት ሓይልታት ፀጥታ እውን መፅኦም ነይሮም እጂ ከም ኣርሚ 33 ኣዛዚ ከም ናይ ግንባርና እውን ኣሎ ሓደ ከበደ ዝበሃል ገብረስላሴ ኣርሚ ኣዛዚና ነየ ቅድሚ መፅኦም ነይሮም كاو خلاص حيزم سلون نورو تخلاص ننتايو إلا نحنا فتشنا يمنا نعم فتشنا يم ياو نسرح يعني خزلنا زيهم كان عجبتنا يلهم أحلفنا يم نفتشات ردنا ماتي نعم فتشنا يمنا غلميو بدو حريق عن جيتا شورد دامس ترى شورد دامس تلا ياو حنت باترول الجوان يروق حنت كان دفنتي نيراتو نيو على خان نيراتو زين مخاين زي حيزم تلا نحنا تا باترول عجو مخانن فلتلنا تحنت غنت ايلنا عم تشامس قرمنا انا ييلنا استيات كفيت وعلو اقرميت نيرو اقرميت غبينا نيرو ابدي حيز نرسو يرانا اقرميت غبينا وعلى نيرو كفت بيلتا غبينا مستوات وردو بيلا انا ي تاهم كوينكم منك ايو خيلا زي غير ويلنا نحنا يا وعدنا مرحت مرحتنا خيلا غوري لمنا نغبرو نيراينا بدحريون خنغبرينا مهياتو ناي وعدنا تزاسر زلتا مرحتون لونا مرحتنا مسرت لنقعد قدن جيتاچو كلا تغورو اي تغورو زل تزادي يمطنا نحنا مرحت فطرلنا ورلنا سنسل زلو مريحنا زلو وين يسراوزي سلازي بسنسل تازينا نحنا تخيلنا نليرنا كمان سولنا من كاي خمس غوري لكم لنا مرحت لونا ايليو مرحت لونا مرحت يميلو بنا ايليو ما انا بريزيدنت ييني ما يفلتك ايليو تاو من ميزارونين تاكيلنا ندوم ايورنين كبر نعو إلنا تاكيل حفا بليان علي تخيل لنا مريض يكون كورلياس حفبي ليه حلفيه تخيل حفبي ليه تما كلا شلو هايدا بريزيدنت مخوان فلس بلت ما اتي نا امبر اي فتشنايو اي ولنايو كم زيرنا حلفنا اي لك
ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ትማሊ አስመራ ምእታው ሲዒቡ መንግስት ኤርትራ ዘይተሓሰበ ስጉምቲ ወሲዱ ከም ዝፍለጥ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ መበል 34 ዓመት ናጽነት ኤርትራ መልኪቱ ኣብ አስመራ ቀልቀል ዝበለን ተኸወነ መገሻ ስታሊን ገብረስላሴ ኣብ ፖለቲካ ቀርን አፍሪካ ሓድሽ ምዕባል ሒዙ ቀልቀል ዝበለ ኮይኑ ይርከብ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ድሕረቲ አክቲቪስት ብርሃነ ገብረ ገርግስ ሰብ ዝሰኣነ ሰብ ጽምዶ ኃይሉ ምስ ኣወል ሲዒድ ዝጀመሮ ርከብ ፈለማ አዋልና በስመራ ዘምርሐ እንትኸውን መገሻ ስታሊን ገብረስላሴ ጽምዶ ብዝብል አሞንጎ ትግራይን ኤርትራን ዝተጀመረ ርከብ ናብ ዝለዓለ ብርኪ ከሰጋግሮ ከም ዝኽእል እንዳተገለጸ ይርከብ እዚ መገሻ ዝግንብ መራሕቲ ኢትዮጵያ ከቢድ ሸዕሎ ዝፈጠረ እንትኸውን ፕሮፓጋንዳን ኃይልታት መንግስት ኢትዮጵያ ነዚ ጉዳይ በክሕደት ሀገር በሰፊሑ እንዳኸሰስዎ ይርከቡ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ እዋን ኩናት ትግራይ ህዝብ ትግራይ ብኩሉ አንፈት ተኸቢቡ ክብድ ዝበለ ግፍዕታትን ተፈጸሙ በታዝውንና በሕታዊት ሚዲያ አቢሉ ንጸለቲ ሬሪ ከም ዘበለ ይነገረሉ በፍላይ ኣብ ዲፕሎማሲያዊ መንቀሳቀስ ትግራይ ዝለዓለ ዓወት ንኽመጽ ሚዲያ ተጠቂሙ ዝገበሮ ቃልሲ ብርክት ዝበሉ ዓወታት ሒዙ ከም ዝመጽ ዝነገረሉ እንትኸውን ካብ ዝዓለት ሳጀሚር ወነ ንመንግስት ኢትዮጵያ ርሕስ ሕማም ኮይኑ ከም ዝቀጸለ ዝነገረሉ ድሕርቲ ኣብ ፕሪቶሪያ ዝተበጽሐ ናይ ሰላም ስምምዕነት ኣብ መንጎ መንግስት ኢትዮጵያን ፋኖን ምዝተልዓለ ከቢድ ኩናት ተተሓይዙ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ፋኖን ዝገብሮ ዝነበረ ቃልሲ በመደጋፍ ሰፊሕና ሚዲያ ወፍር በመካሄድ አንጻር መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ከበርት ዝተብሃለ ናይ ፕሮፓጋንዳ ኪሳራ ከስዕብ ጸንሐ እንትኸውን ሕዚ ኸዓ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ብሰንኪ በር ባሕሪ ምስ ኤርትራ ዝፈጠሮ ከቢድ ጎንጽ ሲዒቡ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ጽምዶ ብምፍጣር ሰሜናውያን ብጥምረት ስርዓት ብልጽግና ንምንጻል ዝግበር ዘሎ ምንቅስቃስ ብፕሮፓጋንዳ ወፍሪ እንዳመርሐ አስመራ ምእታው አዲስ አበባ ዘሰንበረ ዜና ተባሂሉሉ ይርከብ ምምጻ ስታሊን ገብረስላሴ ደማ በወገን መንግስት ኤርትራ ከም ህያበ ኣብ ዘላምበሳን ህጸን ዝነበረ ከላ ክፈርስ በመግባር ርከብ ትግራይን ኤርትራን ኃይሉ ንኽጅመር ሓድሽ ሱግሚ ንቅድሚት ከም ዝወሰደ ተገሊጹሉ እዚ ርከብ እዚ ብብርከት ዝበሉ ወገናት ናዕዳ እንዳቀረበሉ ይርከብ ብነጠፍቲ ማሕበራዊ ሚድያን ጋዜጠኛታት ትግራይ ዝተጀመረ ንጽምዶ ናብ ካሊ ብርኪ ከሰጋገር ዝኽኣለ ስጉምቲ በወገን መንግስታት ክልቲኦም ወገራት ማለት ውን መራሕቲ ትግራይን መራሕቲ ኤርትራን ተጠናኺሩ ቀጽል ከም ዝግባ ናይ ብርከት ዝበሉ አካላት ጻውዒት ኮይኑ ይርከብ በኻሊ ወገን ግን መንግስት ኤርትራ ዝገብሮም ዲፕሎማሲያዊ ኾነ ፖለቲካዊ ርክባት ንረብሑ መሰረት ዝገበሩ ጥራሕ ምስ ምዃኖም ኣብ ግምት ብምእታው እቲ ምስ ኤርትራ ዝግበር ዘሎ ርክብ ጥንቃቄ የድልዮ ዝብሉ ሓሳባት ድማ ብገለገለ አካላት ብሰፊሑ እንዳሰራጨው ይርከብ በተበለበቲ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ ኣብ ፈላማይ ዕለቱ ከላ ትግራይን ኤርትራን ከፍርስ ክኢሉ እንዳተብሃለ በሰፊሑ እንዳተዘረበሉ ይርከብ